صباح الخير. قولوا صباح الخير. صباح الخير. أندريس قالوا صباح الخير. صباح النور. صباح الخير. فكان مفروض على طول نروح لهذا مصنع الشاحنات الضخمة، بس صارت عندنا مشكلة. بارحة حطينا السيارة في مكان غلط، وفي الصباح الشرطة تتصل بي وتقول صباح الخير. أقول صباح الخير. قولوا تفضلوا على سيارتكم غرامة تقف في هذا الباركن مع السيارات مع غرامات، فنروح ناخذ السيارة أول شيء. هذه حبيبة لقيناها، وهذه الماكينة الحلوة اللي سرقت سيارتنا في الصباح. دفعنا $50 في العام. حلو. الآن نروح وين؟ إلى مصنع الشاحنات الضخمة البيلاروسية. أهلا بكم. فيكم بطاطا من روسيا. تقريبا. وصلنا إلى مدينة صغيرة اسمها جودينا، تقع تقريبا على بعد 50-60 كيلومتر من العاصمة. ехали нормально. А вы знаете, как ехать? وتم بناء هذه المدينة خصوصا لموظفي مصنع بلاز، لأن تم توسيع مصنع بشكل ضخم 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 ضخم. هذا هو مصنع بلاز. بلاز هذا مصنع بيلاروسي لصناعة الشاحنات الضخمة. أن عدد السكان الآن هنا تقريبا 62 ألف نسمة، وأغلبيتها متأخر. فتذكرة الدخول إلى هذا المكان 20 روبل أو 10 دولار. الحين كاترينا تشتريها. Чеканати بطاطا هذا علم كلمتين باللغة العربية الحين يستخدمها. قناتي بطاطا بالروسية. للأسف الشديد ما نقدر نصور لكم من داخل المصنع، لأنهم يخافون ممكن تسرقون تكنولوجيا منهم. بس عند زيارة أكيد داخل المصنع تشوفون طريقة الصناعة. أنا وكاترينا عندنا سؤال. قالوا إنه ممنوع واحد يجرب يسوق هذه السيارة. زين؟ هم سمحوا له قيادة هذا الشاحنة الضخمة ومو لبطاطا. ليش؟ سؤال. أنا أشوف الخريطة هنا مكتوب البلدان اللي فيها هذه الشاحنات تشتغل. أشوف السعودية، العراق، سوريا، الأردن، مصر، ليبيا، تونس، الجزائر والمغرب. تخيلوا أكثر من 80 دولة. الآن راح نركب الباص 3 كيلومترات ونصف للوصول إلى مصنع نفسه. مصنع نفسه. Скажите салам алейкум. Алейкум ассалям. Не скажете? Ну скажите. Салам алейкум. Опа.
شاء الله، شنو حجم الشاحنات هذه؟ صح يا شباب؟ يا متخلفين. هذه الشاحنة تشحن 450 طن. هي في شو اسمه، في كتاب غينس أرقام القياسية. Что ты там делаешь, женщина? Я говорю, тут потянуться можно. Вау! Тахба. О май гад! Когда в прятки играешь, как в прятки. Не لعبة знаю. اختبار. اختبار. О, Давай. هذا اثنين شوفوا. اثنين أو ثلاث كتيرين ممكن. خلاص مع السلامة. شباب صراحة المناظر غير طبيعية. Что вы? Я могу прыгать. Это мы. مساحة هذا المكان 112 هكتار. شو تسوين؟ ها؟ انستغرام كله انستغرام. هاي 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 هاي. Иди сюда. Зачем؟ تعالي. شنو هناك؟ صورة ممتازة. والله طبعا انه هذه هي صورة ممتازة في المراية. سوري أندري، شكله متشرد. ليش تكون متشرد؟ بومش. شوفوا عندهم خدمة إذا تبغون تمشون بهذه السيارة تقريبا 7 دقائق، سعر تقريبا $40. إذا تبغون بهذا فيكون $250، لأنه سيارة واحدة هذه تاكل. сколько вы говорили? 1003؟ لأنه مثلا في هذا الوحدة في محركين، فإجمالي بنزين ممكن تحطوه 5600 لتر. أنا سألت، هي ما تعرف بالضبط كم تحترق لكل 100 كيلومتر، أو أنت تعرفين؟ ايش؟ لا، هي قال مستحيل القول بذلك، لأن هذا الرقم يعتمد على يعني وزن المادة في داخل، وأيضا يعني سرعة نقل، ويعني كل شيء. بس مفروض يحسبون صح؟ ايه. هنا عندنا كوفي بريك، شاهي بريك قصدي. أعطونا أيضا حلاوة، وهنا مصنوع عندهم، وهذه هدية. شو كنت أريد أسألك؟ في أي دول يتم صناعة شاحنات مثل هكذا؟ وين؟ أول دولة يعني أمريكا، ومصنع اسمها كاتابيلر. بلاز مرتبة ثانية؟ مرتبة ثانية أو ثالثة؟ ثانية. ليبلاز مرتبة ثانية، لشركة يابانية مركز الثالثة، وأيضا موجود شركة ما في ألمانيا. ليش أنا كذا سمينا السرت؟ بطاطا بيلاروسية. أي خلاص روح. خلاص انتهت الجولة في المصنع، مدتها كانت ساعتين تقريبا. إذا عجبكم المصنع وتريدون زيارته يمكنكم التواصل بنا بشركة أولى بيل. سوف نرتب لكم الرحلة إلى هنا مع مترجمين والنقل أيضا،
أي موضوع متعلق بالبيلاروسيا سوف نساعدكم فيه. والله تعبانين.